هيرو غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني. باهه لڳائي، بيهه ته ڌوڙ ته مٿي ۾ وجهائي، بيهه ته سائين منڊا مار پوئي خدائي جي. ماري توکي الله به، اڙي الله مان سان راضي آ، مان ته توسان پڄان، اڪيلي رن ڪري ٿو ماري گهر. هلو. مان ڪمال پيو ڳالهايان. ها ڪمال، مان امينه ٿي ڳالهايان. السلام عليڪم. وعليڪم السلام، ڪيئن ڀلجي فون ڪيو اٿو ڪمال خان؟ آئون ڪجهه ڏينهن ۾ شهر پيو اچان، سوچيم ته اوهان وٽان چڪر هڻي وڃان. اوهان مون سان ملندؤ الائي نه؟ ها ڪمال، اوهان جو پنهنجو گهر آهي. جڏهن دل چيو هليا اچو. مهرباني. چڱو خدا حافظ. ڇو سلڻ اسان کي ڏسي کڻي منهن پرتي ڪئي؟ ڪمدار، توکي ڏسي ڇو منهن پرتي ڪبو؟ توهان ته اسان جا ڀوتار آهيو. باقي. باقي ڇا؟ سنئون سڌو ڇو نٿو چوين؟ ڀلي داد کان ٿو لوائين. ڪمدار، ٻيلي قرب ڪر، ائين نه ڪر. ولي داد ڪهڙو ڪونڌو مڙس آ جو لوائيندومانس. ڪمدار، اهڙن موذن جي لاء هي بجلي ڪافي آهي. پر يار مون کي گهٽ ۾ گهٽ امجد مان اها اميد نه هئي. توکي مون چيو هيو نه ته امجد هاڻي اعتبار جو نه رهيو آهي. ها؟ اعتبار ۽ ڀروسو وڃي کڏ ۾ پوي. پر هن اسان سان اچائي نانگن سان وير وڌو آهي. پنهنجو پاڻ لاء هن آزار ڪري ڇڏيو آهي. چوندا آهن ته ڳوهه کي ڦٽي کڻي ته شڪارين جا گهر ڳوليندي آهي. پر نه، نه سانول ڏاڍو ڏکيو آهي. شناس تون ناممڪن کي ممڪن ڪرڻ جي ڪوشش ڇو پئي ڪئي؟ منجهان منهنجي روح. وڃي ساجن وسريء وانگي. پليز سانول اهڙيون سٽون دهرائي مون کي وڌيڪ هيڻو نه ڪر پليز. ادا سائين الله سائين ڳڻتيون نه ڏيندو. سوچيم ته ٻه ٽي ڏينهن شهر مان چڪر هڻي اچان. ها ياد پيم. توکي ته خبر آ ميلي ۾ باقي ڪجهه ڏينهن بچا آهن. ها ادا سائين ان لاء ئي ته شهر وڃان پيو ته جيئن ميلي ۾ هيل ڪانفرنس به ڪرايون. ڪانفرنس؟ ميلي ۾ ڪانفرنس جو ڪهڙو ڪم؟ واه ادا سائين اوهان به ڪهڙيون ڳالهيون پيا ڪيو. مجاور سرڪار جن صوفي بزرگ هئا سو ان جي پيغام کي ٻين تائين پهچائڻ جي لاء ڪانفرنس. غضب آ زماني ۾. ڇو منهنجا شيرو وڏين مستين ۾ آهين، اليڪ سليڪ ئي نٿو ڪرين، الائي ڪنهن جي زور تي آهين. ڪنهن جي زور تي هوندم، تون ٻڌاء. او چري، مان ته پنهنجي شيرو کي هوس، توکي ڪير آ؟ هاء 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 هاء، ويچارو ڏاڍو معصومڙو ٿو ٿئي، ڄڻ مان ڪجهه سمجهان ئي نٿي. آهي ڇا؟ رات ويندي ڪهڙيون ٿا ڪچهريون ڪيو پيا؟ امان، مان پنهنجي شيرو سان ڳالهائي رهيو هوس. خامخا نصيبا منهنجي ڳچيء ۾ پئجي ويا رستي ويندي. هاء الله، توبهان توبهان. ماسي، ڪيڏو ٿو ڪوڙ ٿو ڳالهائي. مان ٿي توکي ٻڌايان. ماسي، جڏهن به مان ڪنهن به رستي کان لنگهان ٿي، رستو رڪيون بيٺو آ. چئي ٿو ته مون سان ياري رک. اڙي نڀاڳا، اهو ڇا ٿو چئين پيو؟ مڱينديء کي ٿو چئين ته مون سان ياري رک. اڙي ٻڏي مر، پڻهين ته اهڙو ڪونه هو، تو ڇو ٻڏڻ جهڙو ڪيو آ؟ ها؟ نه مان مڙئي ڪوڙ ٿي پئي هڻين. امان، تون چپ ڪر، تون هل ته مان هن کي چڱي طرح سڌو ٿي ڏيان پئي. ها ماسي سمجهائينس. اڙي هيڏي بي حيا، مڱ کي ٿو چئين پيو ته مان سان ياري ڇو نٿي رکين پئي؟ اڙي ڇو ٿو مان کي ٻڏڻ جهڙو ڪري سڄي ڳوٺ ۾؟ نه مان پنهنجي ڪڪڙ سان پيو ڳالهايان، هن کي ڪير هيو؟ ڪڪڙ سان پيو ڳالهايان. اسو ڪن کان وٺي ائين ٽنگي ڇڏينديسانء مٿي. هل هل نڀاڳا، جيڪو اهو ڳالهائڻ اهو. بي حيا. اڄڪلهه جا ٻار آهن ڇا؟ الڳ حيا ٿي جڙيا ڪيئن رام. توکي ڪيڏو ٿو سمجهايان تون روئيندي نه ڪر. حالت ڏس پنهنجي منهن جي، ائين ٿو لڳي ڄڻ قبر مان اٿي آئي آهين. سانول، توکان سواء منهنجي زندگي قبر مثل ئي ته آهي. توکي ڪهڙي خبر ته تنهنجي انتظار ۾ مون ڪيڏا جنم، ڪيڏا سلسلا ڪٽيا آهن. شهناز، مان ڪڏهن ڪڏهن سوچيندو آهيان ته پاڻ ٻئي نه ملون ها ته سٺو هو. اجايو تنهنجي زندگيء کي به روڳ لڳي ويو آهي. چريا، اهي ته ازل جا ليکا آهن. ساهڙ جا سينگار مون اڻ ليکي اڳي ئي هئا وانگي. شهناز، تون جڏهن مرشد لطيف جا بيت پڙهندي آهين نه ته مون کي ائين لڳندو آهي ڄڻ سسي هڪ دفعو ٻيهر موٽي آئي آهي. سانول، تون مون کي ڇڏي ويندين ته مان رڻن ۾ رلي وينديسانء. ڪهڙي منجهه حساب، هئڻ منهنجو هوتريء. تون ئي ٻڌاء ڀلا شهناز، اهو ممڪن آهي؟ اهو ڪهڙي ڪتاب ۾ لکيل آهي ته روح بنا سرير تڳي سگهي؟ شهناز، تون ئي ته منهنجو خواب آهين، تون ئي ته منهنجي روشني آهين، توکان سواء ته مان عدم جو خواب آهيان. چري، چري تون منهنجو امر آهين. پوء، پوء مون کان ايڏو پري ڇو هليو ويو هئين؟ ها؟ سانول، پوء تون ئي ٻڌاء ڏوهه ڪنهن جو هيو؟ شايد، شايد منهنجو ئي ڏوهه آهي، ان لاء جو مان بزدل آهيان. مون جن رسمن رواجن جي اطاعت ڪرڻ پئي چاهي، سي ئي ته منهنجو موت آهن. سانول، سانول مان مرڻ نه ٿي گهران. مون کي بچاء، مون کي بچاء پليز. هي بگهڙ مون کي جيئري کائي ويندا. پليز. تون دلجاء ڪر، الله سڀ ٺيڪ ڪري ڇڏيندو. ڇورو سالڻ شادي ڪري ڪونه ٿو ۽ ڀلا هاڻي انهي ڪڪڙن مان جند ڇٽيس ته ڪو گهر به وسائي. مان مڙهي زائفان لٽو ڪپڙو ڌوئان، سنڀاليان، ماني ٽڪر ڪيان، سڄي ڳوٺ جي سار لهان، ڇا ڇا ڪيان. بس هاڻي الله سڌاريندس. او سالڙ بابا سالڙ. صفا نڀاڳو نڪرندو ڪو گهر ۾ هوندو به ڪونه نڪرندو. سالڙو سالڙو. وري ڪهڙو ڪو گهر کاٽ اٿئو ڪونه. او اچان ٿي اچان ترس. هلي گهوڙي تي چڙهي آيو آن سائلڻ ها ها جهڙو سالڻ تهڙو تهان. سالڙو او سالڙو. او ڪهڙو آ اچان ٿي پئي. هلي گهوڙي تي چڙهي اچي نڪتو آن. بيهه ته سهي پهچان ته سهي. اڙي ڪمدار تون آن ڇا؟ اهڙا ٻوڪاٽ ته نه ڪر ري. اصلي ڄڻ ٻڪر جي ڪنڌ تي سير ٿي پوي پئي. اهڙا ٿو ٻوڪاٽ ڪرين پيو. پوء تنهنجي ڇا مرضي آهي؟ تو وانگر ٻڪريء واري مڻ مڻ ڪيان ڇا؟ ٺهيو ڪمدار ٺهيو. هاڻي گوڙ گهٽ ڪر. ٻڌاء ڪهڙو ڪم ٿي سالڻ ۾؟ هي مائي بچل، الله بچاوئي، بس هيس ڪو ڪم. الائي ڪمدار، خبر ئي ناهي انهي نڀاڳي ڇوري جي. سڄو ڏينهن آهي ڪڪڙو ڪڇ ۾ هوٽلن جي حوالي. چڱو مائي بچل، هاڻي مان هلان ٿو. اچي ته سگهو مون ڏانهن موڪلجانس. او ڪمدار، ڪم ته ٻڌاء نه. مائي بچل، سڀ ڪم ڪي زائفان کي ٻڌائبا آهن ڇا؟ هاء هاء، هاڻي مان زائفان ٿي ويس. باقي جنهن مهل سڄي راڄ جا حال احوال ٻڌين ٿو، حال احوال ٻڌائين ٿو، انهي مهل ته زائفان ڪونه آهيان. پر هاڻي اهو ته ٻڌاء ته سالڻ ۾ ڪم ڪهڙو ڦاٿو ٿي، ڪهڙو کاٽ هڻائينديس؟ مائي بچل، توسان مذاق ڪر ته به ڳچيء ۾. تنهنجو پٽ آهي ڪوند مڙس، جو کاٽ هڻائيندوسانس. آها، ڇو نه هي ڪوند مڙس؟ اي الله حياتي ڏيس، سون ۾ لکن ۾ هڪ آ، ڪو گهٽ آ ڇا؟ مائي بچو، اسين به ڀلا ڪنهن کان گهٽ آهيون ڇا؟ ڪمدار، تمهاريون مڇون ۽ تون سڄي راڄ جو نڪ آهيو، ڪير چوي توکي گهٽ؟ هاڻي مان هلائين ٿي پئي، جڏهن آيو سالڻ ته موڪليانس ٿي توڏي. قسم آهي مون کي پنهنجي مڇن ڀٽارين جو. مائي بچل منهنجن مڇن تي حملا ٿي ڪري. توکي ۽ تنهنجي عيال کي نڪ کڻڻ جهڙو نه ڇڏيندس. هيرو غضب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو، هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. ٿا ماڻهن منجهه جلاد ڏسون، ٿا ماڻهن منجهه جلاد ڏسون. هي کيل عجب هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾.